Bonjour, nous sommes ici pour une nouvelle vidéo. En tout cas, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va vous faire du poulet croustillant avec de la pomme de terre, de la carotte et des haricots verts. Et là, on aura besoin, l'ingrédient principal, les poulets croustillants. Donc, suivez-nous pour la recette. السلام عليكم، كي دايرين؟ لاباس عليكم؟ نتمنى يا ربي تكونوا كلكم بخير وعلى خير. اليوم ان شاء الله جيت نشارك معكم هذا الغدا ديالي البسيط اللي هو ناشف، يعني بلا هذا. يعني دابا حنا جالسين، طلعت لي المرقه في راسي، بغيت ندير شي حاجه اللي هي ناشفه. نتمنى ان شاء الله يعجبكم. الفخاد ديال الدجاج مع الخضره مفوره سهله. نتمنى يا ربي ان شاء الله يعجبكم، وتنتمنى تكونوا كلكم بخير وعلى خير يا ربي ان شاء الله، بصحه وسلامه. والله يدخل علينا ان شاء الله هاد 2020 بالصحه والسلام والسلم ان شاء الله لجميع المسلمين يا ربي. ويلا معنا نشوفوا طريقه التحضير. نبداو على بركه الله ورسوله. اللي بغيت نقول لكم، هاد الفخوده ديالنا انا نقدتهم البارح، غسلتهم، بعدا رقدتهم في الخل والملح، وخليتهم نص نهار كاملين. يعني خليتهم نص نهار كاملين حتى العشيه، يعني حتى الليل عاد غسلتهم. منين غسلتهم راكم تشوفوا معايا كيفاش هزيت لهم الجلده، ودرت الثومه وحكيت نص حامضه والخل والبابريكا، ودرت الملحه وسكنجبير والبزار والخرقوم والثومه. بطبيعه الحال حكيتها مزيان وشرملتهم مزيان وخليتهم ليله كامله، وغطيتهم في هاد السكر وخليتهم ليله كامله حتى لهاد الصباح هذا باش تيجيو بنينين. وغادي نفور معاهم ان شاء الله، غادي نفور معاهم اللوبيا وخيزو والبطاطا. يعني بصراحه هاد لي كوس هادو كانوا دوماندوهم ولادي، يعني جابوهم ماشي مزيان والله العظيم، باسلين، يعني غير سارقينهم في الماء ومدوزينهم في لي شابلوط ومقليين. وقلت علاش لا ما نديرهمش ديال الدار، وهكا باش حسن، باش يعرفوا بلي القيمه راه ديال الدار ماشي بحال ديال الريستورا بصراحه. ونبداو على بركه الله. Donc pour ça, il nous faudra du poulet qu'on a bien garni. Donc nous, je vous explique qu'est-ce qu'on a fait. Donc hier matin, on les a mis dans de l'eau avec du sel et du vinaigre pour bien enlever les microbes qu'on a laissé comme ça une demi-journée. Et quand la nuit est arrivée, donc c'est-à-dire le soir, on l'a garni comme ça. Donc on a mis du sel, du poivre, on a coupé de l'ail, du paprika et du curcuma, du vinaigre et un moitié d'un citron pour que ça soit bon. Donc là, on a du sel, du poivre, du curcuma et de l'ail et du paprika. Là, on a des haricots verts, des carottes et des pommes de terre. Donc là, on a une marmite. Donc dans la première marmite, on a mis de l'eau au fond. Pour comme ça, on fait cuire ici nos cuisses de poulet dans la vapeur. دابا نبداو على بركه الله. غادي نديرهم يبداو يتفوروا، ومن بعد ان شاء الله عاد غادي ندوزهم في ديك لا شابلوط مع البيض، عاد نقليوهم. دابا غادي نديرهم يفوروا. Voilà, c'est ça. Donc au début, on va les faire cuire à la vapeur, puis après, on va mettre la chapelure, etc. pour qu'on les fasse frire dans l'eau, dans l'huile, pardon, dans l'huile. وكل واحد يدير على داكشي اللي يقدر. انايا هنايا عندي تقريبا 3 كيلو، داكشي على حسب افراد العائله. Donc là, on a à peu près 3 kilos de cuisses de poulet. Parce que aussi, ça dépend combien vous êtes dans votre famille. Parce que nous, on est beaucoup, comme je vous l'ai dit parfois. Et voilà. وفي هاد القاميله غادي نفور الخضره حتى هي. اي فوالا. ما تياخذوش بزاف د الوقت باش تيتفوروا. Voilà, ça prend pas beaucoup de temps. Au contraire, ça fait très vite un peu. دابا مرقدين مزيان مع الليله كامله، وهما مرقدين في داك الخل والثومه وهذاك. دابا هنا بديت الخيزو ديالي هو اللي تيشد شويه طيب. غادي ندير شويه البزار. هادو واخا يتخلطوا ليا العطور معليش، لان كلشي غادي نخلطو في الثاني. درت له هكا لحقاش بغيتو هو الاول باش ما بغيت نديرو هو تحت من البطاطا حيت هو تيشد الوقت. هنا حكيت واحد الضرس ديال الثومه،
ومع ديك البابريكا وغادي نديرهم هنا. Donc là, on a des carottes qu'on a coupées, puis après on a mis les épices qu'on vous a montré et de l'ail qu'on a coupé. دابا غادي ندير الخيزو وغادي نحاول نهبط ديك الثومه. عرفتوا واش يبان. Donc là, on a mis de la carotte pour que vous puissiez voir. فوالا. ومن بعد غادي نعاود ندير هنا نيت البطاطا وغادي ندير هنايا اللوبيا وكلشي غادي نشرملو بالثومه وداك وبهذوك العطور اللي عندنا. Donc là, on va mettre après les haricots verts et la pomme de terre. Et les pommes de terre, pardon. هاهي دابا الخضره ديالنا كامله تفورات. داك الخيزو اللي درت معكم في الاول مع البطاطا مع اللوبيا درتها غير فوق حتى تطيب. دابا هاد الفخيدات هادو هما اللي غادي ندوزهم ان شاء الله في ديك لا شابلوت. ان شاء الله ندوزهم في البيض غادي نوري لكم ونقليهم ان شاء الله. دابا حنا غادي نبداو نديرو في الدجاج ديالنا، غادي نديرو في البيض وغادي ندوزو عاوتاني في ديك لا شابلوت ان شاء الله ونقليوه. Donc là, on commence par les mettre dans les œufs, bien, comme ça. Et après, on le met dans la chapelure qu'on enroule bien comme ça. Et là, on va les positionner ici. تنجمعوهم كلهم هنايا وغادي وديجا هنا راني مسخنه الزيت هنا عندي بزايد درت طرو وغادي نقليوهم ان شاء الله ونرجعوا لكم ان شاء الله. المراه الطريقه سهله، انا خليت بنتي هي اللي راها تديرهم باش تتعلم شي حاجه اللي هي سهله يديروها الدراري يعني صغار. هي راه صغيره وتدير هادشي يعني بحال هاد التفوارد الخضره وهاد الفخيدات بحال هكا هي تديرهم باش تنعلمها. وفي نفس الوقت باش مره اخرى ما تعاودش تقول لي نمشي ندير عليهم برا. عاد هما تيكونوا بلا خضره يعني. هادو راني عاد قلت لها ديري معاهم الخضره باش تجي هكا اكله صحيه الغدا ان شاء الله يا ربي. وتنتمنى هذا الفيديو هذا يعجبكم ان شاء الله وتبارطاجيوه ليا واللي ما تابوناش عندي تابونا عندي. وبغيت نشكر بزاف الناس ديال تاوريتا بدا البنات اللي دخلوا عندي والله العظيم تنشكرهم بزاف. وتنشكر سيداتي تنشكرها بزاف. لا استغفرت الله العظيم ستي تنشكرها بزاف والله العظيم لا تنشكرها بزاف. وتنتمنى يا ربي هذا الفيديو هذا يعجبكم ويلقاكم ان شاء الله بصحه وسلامه يا رب. Donc là, vous voyez comment ils deviennent bien dorés. Quand ils deviennent bien dorés, ça veut dire qu'ils sont prêts. هانتوما شفتوا معنا هنايا تيجيو مقرملين محمرين وغادي نخليهم يستقطروا مزيان الزيت ديالهم ان شاء الله عاد نستفوا مع الخضره. Donc voilà le résultat. Donc là, on a mis de la sauce, des olives ici. Donc là, vous voyez les pommes de terre, la carotte, les haricots verts et notre viande qui est vraiment bien croustillante. Vraiment, j'ai goûté un peu et vraiment, c'est excellent. Je vous conseille fortement cette recette. En tout cas, cette vidéo est terminée. N'hésitez pas de vous abonner, liker, commenter, partager. Ça nous fait toujours plaisir. Au revoir. نتمنى ان شاء الله يا ربي يعجبكم هذا الطبق ديالي البسيط. شاركت معكم الغديوه ديالي اليوم ونتمنى ان شاء الله يعجبكم. واللي ما شاركش في القناه يشترك. وشكرا لكم بزاف حتى الفيديو الجاي ان شاء الله. السلام عليكم.